سوره حدید ترجمه. ای سوره مدنی و 29 آیتی. اعوذ بالله من الشیطان الرجیم. پناه گیرو الله کرا چه شیطان نامرادا. بسم الله الرحمن الرحیم. شروع کنو گو الله ناما که مزنی مهربانی زبرین رحم کنو کی. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. هرچی که آسمانان و زمین توکاین الله پاکی بیان کنه، یعنی الله تعریف و توصیف کنه و آیی زوراک و حکیمی. له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير. آسمانان و زمین بادشاهی همایی واسطائیں، زندگی و موت دوگ همایی و آئی ہر چیز سرا قادر. هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. همایی اولی و همایی آخری و همایی ظاهری و همایی چیری و آئی پہ ہر چیز دانائی. هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير. همایی که آسمانان و زمین 6 روچ توکا پیدای کو پدا عرش سرا قرار گیب. هرچی که زمین توکا داخل بیتین و هرچی که چه آئی درکیتین و هرچی که چه آسمان نازل بیتین و هرچی که آئی توکا برزار روتین درستان زانتین و آئی گون شما گونی هر جایی که شما ببی و الله په هر چیز که شما کنی بینای. له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور. آسمانان و زمین بادشاهی همایی واسطائیں و تمامین کاران الله نیمگا واپس کنگا بند. يولج الليل في النهار ويولج النهار في الليل وهو عليم بذات الصدور. شب روچ توکا داخل کند و روچ شب توکا داخل کند، یعنی اشان مزن و کسان کند و آئی سینیان رازان هزانتی. آمنوا بالله ورسوله وأنفقوا مما جعلكم مستخلفين فيه فالذين آمنوا منكم وأنفقوا لهم أجر كبير. ایمان بیاری الله و الله رسول سرا و خرچ بکنی چه همه چیزانی که شما را آیانی توکا خلیفه کتا، یعنی ایمال پیسرا دگرانی دستا بوتا آیان که مرتگن شما آیانی خلیفه بوتگی نو شمی دستا کبتا و همی پیم شما که بمیرید دگران شمی خلیفه بند تو آیانی دستا کپیتیم گوره همی وحدی که شمی ویتی دستاین خرچ بکنی نو آکسانی که چه شما ایمانش آرتو خرچش کو آیانی واسطا مزنی اجر و ثواب هستی. وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم وقد أخذ ميثاقكم إن كنتم مؤمنين. و چون شمار الله سرا ایمان نیاری در حالی که رسول الله صلی الله علیه و آله و سلم شما دعوت دیگین که وت رب سرا ایمان بیاری و تا شما پکانی وعده گبته اگر واقعی شما مؤمنی. هو الذي ينزل على عبده آيات بينات
ليخرجكم من الظلمات إلى النور وإن الله بكم لرؤوف رحيم. الله که وتی بنده سرا روشنایی آیات و دلیل نازل کند تا که شما را چه تهاریان در بکند و نوری طرفا بیاریتین و بیشک الله شما سرا رحم کنوک و مهربانی. وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. و شما را چون که الله راه تو کا خرچ نکنی در حالی که آسمانان و زمین میراث الله گیم. چه شما آکسانی که پیش چه فتح یعنی فتح مکه یا صلح حدیبیه مالش خرچ کت و جهادش کو برابر نه گویید گه مردمان بلکه اشانی درجه مسترین چه آکسانی که رند چه فتح مالش خرچ کت و جهادش کو لیکن الله تعالی پهکان شرین وعده داته و الله په هر چی که شما کنی خبرداری. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم. کہیں کہ اللہ شرین وامدنتن پدا الله آیه واسطا چونت برابر گیشین بکنتن و آیه واسطا ارزشمندی اجر و ثواب هستی. يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز العظيم. روز یعنی قیامت روز تو ایمانداری مردین و جنینان گنده که آیان نور آیان دیمی نیمگا و چه آیان راستین نیمگا تچانی مروچ شما را بهشتی همه باگانی خوشبری بمیتین که چه آیان چیرا جویان رنبگم که همیشه آیان توکا مانی همیشه مزنین کامیابی. يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا انظرونا نقتبس من نوركم قيل ارجعوا وراءكم فالتمسوا نورا فضرب بينهم بسور له باب باطنه فيه الرحمة وظاهره من قبله العذاب. روچی منافقین مردین و جنینا مؤمنان گوشند ما را بچاری تو فرصت بدهی تا که چشم نور روشنایی حاصل بکنی. نون گوشگ بیتین که ویتی پشتی نیمگا برتر نورش و حاز بکنی. پدا آیان درمیان یک دیوال جنگ بیتین که آیه دروازه هستین. آیه توکی نیمگا رحمت مانی یعنی بهشت و بهشت نیامتانه و چه دنی نیمگا عذاب هستین یعنی جهنم آسی. ينادونهم ألم نكن معكم قالوا بلى ولكنكم فتنتم أنفسكم وتربصتم وارتبتم وغرتكم الأماني حتى جاء أمر الله وغركم بالله الغرور.
منافقان مؤمنان تواره کنه ایا ما گون شما نبوتگی؟ آیان گوشند بله، لیکن شما وتار فتنه تو کا پسین و انتظار نشتی و شک و شبهی تو کا مبتلا بودی و پزولین تمنایان شما را فریب داد تا هما وحدی که الله حکم یعنی موت آت کو رسید و فریب دوک یعنی شیطان شما را الله باریا فریب داد. فاليوم لا يؤخذ منكم فدية ولا من الذين كفروا مأواكم النار هي مولاكم وبئس المصير. نمروچی هیچ فدیه یعنی مالی بدلی چه شما و چه ایدگه کافران زورگ نبید. شمی جاه آسین همی آس شمی واسطه لایکی و آس بدین جاهی. ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. ایا هنگت ایماندارانی واسطا ای وقت نرسته که آیان دلان نرم ببند تو عاجزی گونا اطاعت بکنند الله یاد وقتا و ای حقی که نازل بوده یعنی قرآن مجید گوشدارگی وقتا و مبند پیسرین کسانی دولا که آیان کتاب ده یک بود لیکن گو زمانه دراج بوگا آیان دلان سخت ترتم و بازین چه آیان فاسقن یعنی بدکردارن تو نافرمانم. اعلموا أن الله يحيي الأرض بعد موتها قد بينا لكم الآيات لعلكم تعقلون. بزانی تو یقین بکنی که الله زمین بعد چه آیه مرگا زندگه کن. بیشک ما روشناین دلیلان شما واسطه صاف بیان کتا تا که شما بفهمی. إن المصدقين والمصدقات وأقرضوا الله قرضا حسنا يضاعف لهم ولهم أجر كريم. بیشک صدقه دوکین مردینا و صدقه دوکین جنینا و کسانی که الله نیکی وام دیا اشانی واسطه ای صدقه گیش کنگه بیتیم و آیان واسطه عزت داری اجر و ثواب هستیم. والذين آمنوا بالله ورسله أولئك هم الصديقون والشهداء عند ربهم لهم أجرهم ونورهم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. و کسانی که الله پیغمبرانی سرا ایمان آرته صدیقین همیشه و شهیدان وت رب که را اجر و نور هستی و کسانی که کفرش کو و می آیتانش یعنی می حکمانش دروغ بند کو اشان اهل جهنم. اعلموا انما الحياة الدنيا لعب وله وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم
ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور. بزانی تو یقین بکنی که بیشک دنیای زندگی لیبی، تماشایی، زینتی، یک کدگری در میان فخر کنگی، مال و اولادی باز بوگی. مثل همه هوری که دهگانی مردما چه آیی رستگین کشاران گلبند. پدا خشک بیتیم، پدا تو گنده که آیی زرد ترتا، پدا ریزه ریزه بیتیم. و آخرتی توکا سختی عذاب هستی. و چه الله نیمگا مغفرت و رضامندی هم هستی. و نهنت دنیای زندگی مگر فریب دوکین سامانی. سابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. کوشش کنی تو پیش بکپی و تی رب مغفرت نیمگا و همه بهشت نیمگا که آیه پهنات آسمان و زمین پهنات برابری. تیار کنگ بوده همه کسانی واسطا که الله سرا و الله پیغمبرانی سرا ایمانش آرتا. ای الله فضلی هر کسا بلوتی دنتی و الله مزنین فضل و کرم کنوکی. ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير. هیچ مصیبت زمین تو کا نیاد که و نشم جندان گبتا مگر ای که پیش چه ای که ما آیه جور بکنی آیه یک کتاب تو کا نبشتین یعنی لوح محفوظ تو کا بیشک اشی الله سرا سک آسان. لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم والله لا يحب كل مختال فخور. ما شما را وتی تقدیری باره حال داد تا که شما افسوس موری پا آ چیزی که چشم دستاش شده و نه مغرور ببی پا آ چیزی که شماری داته و الله تعالی هر تکبر کنوک و ودگرانی شخص دوست ندارید. الذين يبخلون ويأمرون الناس بالبخل ومن يتول فإن الله هو الغني الحميد. ای همه کسانن که کنجوسی کنن تو ایدگه مردمان هن کنجوسی حکم دیم و هر کس که دیم تاب بدنتی یعنی چه الله حکم و فرمانبرداری دیم تاب بدنتی گرا بیشک الله هم بینیازی لایک حمد و ثنای. لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس وليعلم الله من ينصره ورسله بالغيب إن الله قوي عزيز.
بیشک ما وتی پیغمبران گو ظاهرین معجزیان و روشناین دلیلان دیم داته و ما آیان گونا کتاب و شاهیم هن نازل کته تا که مردما عدل و انصاف سرا پابند ببن و ما آسنا هن نازل کته که سکین قوت و حیبتی آیه توکا هستیم و مردمان واسطه بازین فایده همانینتی و تا که الله بزان تو ظاهر بکنتین کسا که آیه و آیه پیغمبران بیگندگا مدتا کنتین بیشک الله قوی زوراکی. ولقد أرسلنا نوحا وإبراهيم وجعلنا في ذريتهما النبوة والكتاب فمنهم مهتد وكثير منهم فاسقون. بیشک ما نوح و ابراهیم علیهم السلام پیغمبر کتو دیم داد و پیغمبری و کتاب همی دوینان نسل تو که ما قرار داد برا لحظه چه آیان هدایت یافتین و بازین چه آیان فاسقه یعنی نافرمانه. ثم قفينا على آثارهم برسلنا وقفينا بعيسى ابن مريم وآتيناه الإنجيل وجعلنا في قلوب الذين اتبعوه رأفة ورحمة ورهبانية ابتدعوها ما كتبناها عليهم إلا ابتغاء رضوان الله فما رعوها حق رعايتها فآتينا الذين آمنوا منهم أجرهم وكثير منهم فاسقون. پدا رنج آیان و تی پیغمبران ما ره داد و مریم چوک عیسی علیه السلام هم ما ره داد و ما آیه کتاب انجیل داد و کسانی که آیه رندگیریش کو ما آیان دلان تو که نرمی و مهربانی ایر کو و این رهبانیتی یعنی ترک دنیا و گوش نشینی که آیان ود شرکته ما اشی آیان سرا فرض نکته و آیان مقصد چه اشد که الله رضامندی حاصل بکنه لیکن آیا اشی ہیں حیالداری پیما که حیالداری کنگی حق نکو ورچه آیان کسانی که ایمانش آرد آیانی اجر و ثواب ما داد و بازین چه آیان فاسق یعنی نافرمانه. يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته ويجعل لكم نورا تمشون به ويغفر لكم والله غفور رحیم. ای کسانی که ایمانش آرته بترسی چه الله و ایمان بیاری آیه پیغمبر سرا تا که شما را دبل بدنتین چه وتی رحمتا و شما واسطه نوری شر بکنتین که آیه گونه راه بروی و شما را مغفرت بکنتو ببخشیتی و الله مزنین بخشوک و مهربانی. لئلا يعلم أهل الكتاب ألا يقدرون على شيء من فضل الله وأن الفضل بيد الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظیم. تا که اهل کتاب بزانم که اصلا آیان الله فضل و کرم سرا هیچ پیمی اختیاری نیستیم
و ای که بیشک فضل و مهربانی الله دستایی هر کسا که بلوٹی تندنتی و الله مزنی مهربانی کنوکی.